ብርሃን ሒዙ ኣትዩ ምስ ንጉስ ተዘራሪቡ ንጉስ ከዓ ዕድል ሃበኒ ኢሉ ስለ ዝበሎ ዳንኤል ዕድል ሂብዎ ዳንኤል ካብ ቤተ መንግስቲ ወፂኡ ካብ ቅድሚ ንጉስ ወፂኡ ምስቶም ሰለስተ ኣዕርኽቱ ኮይኑ ከምዚ ፀገም ተረኺቡ ኣሎ ስለዚ እንታይ ንግበር ጥራይ ዘይኮነስ ንዑ ናብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ንቕረብ ከምዚ ኢሉ ናብ ቅድሚ ኣምላኽ ክቐርብ ከሎ ሒዝዎም ነቶም ኣዕርኽቱ ክቐርብ ከሎ ምስናይ እምነቱ እዩ ቀሪቦም ድሕሪ ክንደይ ከም ዝመለሸሎም ብዙሕ እኳ ንፈልጦ ነገራት የብልናን ግን ቅልጡፍ ዝኾነ ምላሽ ሂቦም እግዚአብሔር ኣምላኽ ንሱ ከዓ እንታይ እዩ እቲ ሕልሚ ናይቲ ንጉስ ምስናይ ትርጉሙ ንዳንኤል ተገሊፅሉ ዳንኤል ከዓ ነቲ ተገልፀ ሕልሚ ነቲ ተገልፀ ሚስጥር ነቲ ተገልፀ ትርጉም ኣርጊፁ ኣደላዲሉ ምስ ተረድአ ምስ ፈለፀ እዛ ፍቕዲ እስራን ሓደን ካልኦት እውን ጥቅስታት ዘሎ ብፍላይ ነዚ ቀንዲ ሓሳባት ኢልና ስለ ዝወሰድናዮ እምበር ካልኦት እውን ዝተዛረቡ ዘረባታት ኣሎ ብኡ ምክንያት ካብኡ ተበገሰ እዩ ዳንኤል ድማ ከምዚ ኢሉ ተዛረበ ኢሉ ነቲ ዝተዛረቦ ዘረባ ዝደግመልና ዘሎ ጥበብን ስልጣንን ናቱ እዩ እሞ ስም ኣምላኽ ካብ ዘለዓለም ንዘለዓለም ይባረኽ ንሱ ዘመናትን ወርሓትን ይለዋውጥ ነገስታት ይስዕር ነገስታት ካይሸይም ነቶም ጠይባን ጥበብ ነቶም ኣስተውዓልቲ ከዓ ምስትውዓል ይህቦም ምስ ተገልጸሉ እሞ እቲ ተገልጸሉ እግዚአብሔር ኣምላኽ እቲ ዝገለጸ ነገራት ዛዕባ ዘመናት እዩ ንዘመናት ዝለዋውጥ ኣምላኽ ዛዕባ ወርሓት እዩ ንወርሓት ዝለዋውጥ እግዚአብሔር ኣምላኽ ንዕኡ ጠቂሱ እዩ ኣብዚ ዘመስግን ዘሎ ቀቅድምቲ ናብ ንጉስ ምኻዱ ነዚ ምግላፅ ዝሒዙ ምኻዱ ንእግዚአብሔር ኣምላኽ ክኽብር ከሎ ንእግዚአብሔር ኣምላኽ ከመስግን ከሎ ኢና ንሪኦ ዘለና ክንደይ ለውጥታት ገይሩሎ ኣብ ህይወትና ኣባይ ክንደይ ለውጥ ገይሩሎ ኣባኻ ኣባኺ ኣብ ኩላና ካብ ግዜ ቁልዕነትና ካብ ግዜ ንእስነትና ጀሚርና ካብቲ ንገዛእ ነፍስና ንገዛእ ህይወትና ዝፈለጥናሉ ግዜ ጀሚሩ ተረቢልና ካብ ምዕራፍ ናብ ምዕራፍ እናረኣናዮ እናስተንትናዮ እንተንመፅእ ክሳብ ዝሕጅዝ ዘለናዮ እዋን ብርግፅ እግዚአብሔር ኣምላኽ ወርሓት ጥራይ ኣይኮነን ሰዓታት ጥራይ ኣይኮነን ሳምንታት ጥራይ ኣይኮነን ዘበናትን ኣብ ህይወትና ዘለዋወጥ እግዚአብሔር ኣምላኽ ከም ዘሎ ከነስል ከም ዘሎ ርግፀኛ ኣብ ህይወተይ ዝፈልጦ ነገራት ስለ ዘለኒ ንስኻትኩም እውን ኣብ ህይወትኩም ትፈልጥዎ ነገራት ስለ ዘለኩም ስለዚ ክንደይና ክብሪ ንህቦ ንእግዚአብሔር ኣምላኽ ነቲ ዘበናትን ግዜያት ዝለዋወጥ እግዚአብሔር ኣምላኽ እምበር ነዚ ምላሽ ሒዙ ናብ ንጉስ ኣትዩ ዳንኤል እቲ ምላሹ ከዓ ሓንቲ ብሓንቲ እቲ ሕልሙ ምስናይ ትርጉሙ ገሊፅሉ ኣብዚ እቲ ዝገለፀሉ እንታይ እዩ ንጉስ እቲ ዝሓልምካዮ ሕልሚ እዚ እዩ ኢሉ ኣቐዲሙ ብዛዕባ እቲ ሕልሙ ነጊርዎ ብርግፅ ከዓ እቲ ንጉስ እቲ ሕልሙ ክነግሮ ከሎ እቲ ዝሓለሞ ሕልሚ ናይ ብሓቂ ንሱ ከም ምዃኑ ተረዲኡ ኣሎ ፈሊጡ ኣሎ ዘኪርዎ ኣሎ ምስ ዘከሮ ዘኪርዎ ኣሎ እምበር ምተጠራጠሮ ነይሩ ከምዚ ከሓሊምካ ኢሉ ምስ በሎ ግና እቲ ዝሓለሞ ሕልሚ ብርግፅ ንሱ ሕልሚ ከም ምዃኑ ተረዲእዎ ኣሜን ኣሜን ከምዚ ጥራይ ዘይኮነስ ትርጉሙ ከዓ ከምዚ እዩ ኢሉ ተዛሪብዎ እንታይ እዩ እቲ ሕልሚ እንታይ እዩ እቲ ትርጉም እግዚአብሔር ኣምላኽ ንዘበናትን ግዜያትን ወርሓትን ዝለዋውጥ እግዚአብሔር ከም ምዃኑ እዩ እቲ ሕልምን እቲ ትርጉምን
اتحلمو خنقرو خلو كابتي ناب كناصر زنبرلو غزي جميرو بب اوانو بب غزيو بب زماناتو زلواوت منغستي خمز مص اذن غيرو قدم نسخا إلوه نسخا نجزأ نفسخا أبتي حاولتي أبتي مثلي أبتي رأس زلو نسخا يخيلوه إذا نسخا خاطر إذا يكونس نجوس نخط كون شمكة እግዚአብሔር አምላክ ከመሆኑ إلو مثل እግዚአብሔር አምላክ مثل نسو زأمنو አምላክ مثل دانيال زأمنو زلو አምላክ مسو خلالي خلينا نريو اتسلطان مساخا زلو اتحسكا زلخا سلطان እግዚአብሔር زهابكا سلطان ግን አቡ ጠጠው አይበለን ድሕሪኻ ንስኻ ከተልግስ ኢኻ እዩ ብካሊ መገዲ ንስኻ ከተልግስ ኢኻ አሜን ምናልባት ወዱ ድሕሪኡ ነት መንግስቲ እናተቀበለ ክነግሱ ክእሉ እዮም ግን እቲ ናይ ባቢሎን ናይ ናቡከደነፆር ቤተሰብ ቤት መንግስቲ ዝበሃል ዘበለ ኩሉ ከብቅዕ እቲ ናትካ ስርወ መንግስቲ እቲ ናትካ ኢምፓየር ከልግስ ኢልዎሉ ብድሕሪኻ ካልእ መንግስቲ ክመፅእ ክትልወጥ ኢኻ ክትቅየር ኢኻ بزي قدس 50 عام ديو 60 عام 100 عام ديو بزي قدس كتلقس يخايز እግዚአብሔር ናኻውን ክልውጠካዩ ኢዝሎ ዘሎ እታ ካልእቲ መንግስቲ ከም ምዃና ነጊርዎሎ ናይ ሜዶንን ናይ ፋርስን ትቅድሚኡ ቅድሚዚ መንግስቲ እዚ ናቡከደነፆር እውን ከይተረፈ ካብ ካልእ ሓያል መንግስቲ ተቀቢልዎ يتحيل من قصة نبر نعو الجسيو قبيلوا حجي خا نعخازة لقص خالقيت من قصة متشام تحريخ قبل الله كتلوتي خا بهلتا خالقيت من قصة خا قال سالسيت من قصة متشام كتكيريا كتلوتيا بهلت سالسي من قصة خا قال ربعي من قصة متشيو خلاي من قصة ميرون فرسين لنا تسالساي منغستي صرئيو يلنا لنا بألكسندر عبي بألكسندر زغريت زمرحيو زي تاريخ ناي مصحف قدس ترايز يكونس تاريخ ناي عالمون زغلصو نغراتيو دحري ناي صرئي منغستي حيال منغستون كاله حيال منغستون نعو الغيسو كاله امباير زفتر منغست رومي خامز مصخا حنت بحنت يغلصو እግዚአብሔር ስልጣን ዝህብ بزي ምክንያት ይጎ ንጉስ ኢልወሎ ትፍቅዲ 21 ዘመናት ምቅያር ጥራይ ዘይኮነስ ሓፈሻዊ ዘመን ምቅያር ጥራይ ዘይኮነስ ንጉስ ይስዕር ነገስታት ይስዕር ነገስታት ከአይሸይም በቀጥታ ንዑ ዝነግሮ ዘሎ እግዚአብሔር ዝለዋውጥ መንግስቲ كم خانينا أبزن رداء نستبهلن زلنا دحريتي رومان إمباير كالي تي منفس ناي رومان إمباير زلوه بتن كلت أقارن كمون تن عسرت أصابعن بقو تمثيلو زلو كالي أفتح دحراي زمن كم حمشاي منقستو خوينو زمتو كم زمتسي اتزغرم ابزي እግዚአብሔር አምላክ ከምዚ ገይሩ خلاውጦ خلو نري علنا نملكت نرينا علنا እግዚአብሔር ይለዋውጥ እግዚአብሔር ይቀይር ቀይር كله نستبهلينا افقدي 44 أبت معرافتي 44 مون ملكت
اتي بزمن ازوم نجستات ازيوم يبل 44 بزمن ازوم نجستات ازيوم توم كنزاربو لهم السنحنا حنت بحنتي زبنهم من حلفه خيدو اموداتا بتي 10 اصابع ዝተመሰሉ 10 ነገስታት ነው ብዛዕባኦም ይዛረብ ዘሎ ብዘበን እዞም ነገስታት እዞም 10 ነገስታት ማለት እዩ እዚኣቶም አምላኽ ሰማይ ንዘለዓለም ከቶ ዘይትጠፍእን ግዝኣታ ከዓ ንኻልእ ህዝቢ ዘይወሃብን መንግስቲ ኸተንሲ እዩ ንኹለን እዘን መንግስታት እዚኣተን ክትጭፍልቀንን ከተጥፈንን እያ ንሳ ግና ንዘለዓለም ክትቀውም እያ ይብል ባርሰብሌና እግዚአብሔር አምላኽ ነገስታት ይልውጥ ይቀይር ይስዕር ነገስታት ከዓ ይሸይም ሓንቲ በሓንቲ ከዓ من دحرمن كم زمتص حنت بحنت مسغلصه እግዚአብሔር አምላኽ حنتي ابز موداتا زنبمنات መንግስቲ ትመጽእ አላ ዛ መንግስት እዚኣ እንታይ ኢልዋሎ ዳንኤል አምላኽ ሰማይ ንዘለዓለም ከቶ ዘይትጠፍእ አሜን ለዓለማዊት ወይ ዘይትልወጥ ዘይትተካ ግዛአታ ከዓ ንኻልእ ህዝቢ ብዛዕባ ህዝቢ ይዛረብ ዘሎ ብዛዕባ ግዛአት ጥራይ ኣይኮነን ብዛዕባ ህዝቢ ንኻልእ ህዝቢ ዘይወሃብ ቶም ካልእ ህዝቢ ልዎም ዘሎ ኣብዚ ካብ ንኮነፅር ጀሚሩ ቅድሚውን ዝነበሩ ብድሕሪኡ ተኸታቲለን ዝመጻ መንግስታት በቡአኑ እናተለዋወጠ እናተቃየረ ህዝቢ ኣብ ልዕሊ ህዝቢ አህዛብ ኣብ ልዕሊ አህዛብ ንሓደ ሕዶም ተሓደ ነተሓደ እናገዝኦ እናገበሮ ዝነብረሉ ኩነታት ከም ዝነበረ ኣብዛ እዋን እዚኣ ግና ኢሉ እቲ ካልእ ህዝቢ ድሕሪ ሕጂ ተቀይሩን ተለዊጡንሲ ካልእ ዝመጽእ መንግስቲ የልዎም ታኻልእ ትመጽእ መንግስቲ እንተደኣሊ ኮይና ዘለዓለማዊት ዝኾነት መንግስቲ ህዝባ ከዓ ካልእ ዝኾነ መንግስቲ መን እዩ ህዝቢ እዚ ኣብዛ መንግስቲ እዚኣ ዝነብር ኣብዛ ዘለዓለም መንግስቲ እዚ ህዝቢ እዚ ህዝቢ አምላኽ አሜን ህዝቢ አምላኽ ኣብዛ ንዘለዓለም ዘይትጠፍእ ግዛአታ ኩሉ ሰዕ ነባረት ዝኾነት መንግስቲ ህዝቢ አምላኽ ዝነብራ እዩ ስለዚ ኣብዚ እንታይና ንምልከት ዘለና እቲ ንግስና ድሕሪ ሕጂ ኣብ ውልቀ ሰባት ኣብ ሓያላት ኣብ ብርቱዓት ኣብ ጨካናት በቡአኑ እናተለዋወጡ እናተቀያየሩ ዝሕምስዎ ሃገርን ህዝብን ዘይኮነስ ንኻልእ ዘይወሃብ ካልእ ህዝቢ ይመጽእ ኣሎ ህዝቢ አምላኽ አሜን ካልእ ግዝአት ይመጽእ ኣሎ ግዝአት አምላኽ እምበር ኣብዚ ብዛዕባ እዚ መንግስቲ መን ይዛረብ ብዛዕባ እንታይ ይዛረበና ዘሎ ብዛዕባ እቲ መንግስቲ ክርስቶስ እዩ ዞም ነገስታት ብዛዕባ ናይ ምድሪ ነገስታት እንዲም ዝዛረብ ዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ኣብዛ ምድሪ እዚኣ ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶት ኮይኑ ህዝባ ከዓ ህዝቢ አምላኽ ዝኾነ ህዝቢ ዝነብረላ መንግስቲ ትመጽእ ኣላ ከምዚ ገይሩ ዝቕይር አምላኽ ኣሎ እቲ ዝቕይር ቀይሩ ኣብቲ ግቡእን ኣብቲ ቁኑዑን ኣብፂሑ ናቱ ገይሩ ናይ ዘለዓለም ኣካይዳ ዝኸይድ አምላኽ ከም ዘለና ኣብዚ ንምልከትን ንርእን ዘለና እዚ ብዛዕባ 1000 ዓመት ምንጋሲና ንምልከት ዘለና ግን እቲ ምልዋጥን ምቅያርን እሱ ጥራይ
زي نبلو زلنا تراي أيكونن جابير أملاح ناي بحقي زلوتن زغيرن أملاح كم مخانو أتي أكاي روخا كالي نايزا منغست زيا قصال زخونه نايزا زلالموت نايشح عمت منغس قصال زخونه لو تخا الله ابراي يوحنس مبل عسران حدا معرف تقدي 4 تدارينا حمشتو ون تدارينا كابو انت ملسنا ناب قداماي تقسن ترا تملسنا انتي عينت لوطي كمزلو ابو يردانا امين نابنت فقدي 4 مون خدينا املاح كا نبزلو نبعات كابعينتم كدرز ايو اتي قداماي حاليفو ايو ابزي انا استبهللا اتي قداماي حاليفو ايو نالبات ابزي تتغرنيو قرب دخم يليو اتي قداماي حاليفو زلو اتي قداماي سرعات اتي كم تحجي اب عالم زلو اتي كمتي قدمينا زنبره علامات كابتن ابكناصر زلو غزي طراي زي كونس ካብ ውድቀት ጊዜ ጀሚሩ ዝነበረ ስርዓት ክሳብ ዛ መንግስት ዚኣ ትምስረት እቲ ስርዓቲ ጠጠው ክብል ጥራይ ዘይኮነስ ከልግስ ክልወጥ ክቅየር እቲ ቀዳማይ ሓሊፊው ይብለና ፍቅዲ 5 ሞነ ሄዲና እቲ ኣብ ዙፋን እተቀመጠ እንሆ ንኹሉ እሕድሶ ኣለሁ አሜን أواجي إذا قال زي أمون حقني يمو صحف بلني نزي هزنا قداماي تقسن هيد عاوز معرف زي انت يبل اتي قداماي سماين اتا قدامي تمدرن حالفهم آمين بحرون دقيم سيلبون أمو حدش سماين حدش مدرن رأيهو فقد خلته اتقدس ختما اتحدث يروساليم نمرعاوي إلى كم اتسلمت مرعات تداليا كاب سماي كاب أملاك كتورد كلاريهو بار اتقزابهير أملاك زلوطو لوتي زقيرو مقيار زبله كله انت دا استبحالنا نتي زحلف نجر تراي زي كونس زقيرو كابت زحلف نزي حلف بس خمس عينت مقد زقير املاحكم زلي زي اتقداماي اكزيابير املاح زقبرو ملواتن مقيارين لازم تقدمنا زبلنا بار احوات زلوط املاح الله غير املاح الله زي بزعبا زبناتن غزياتن نغستات يلوط نغستات شي يميلونا اندي زلو نغستات مشيامن ملواطن طرا زي كونس نتوم نغستات زلوطو من شيوم زنبرو معاتاتهم فصيمو الجيسو زي لوطن زي قيرن منغستي املاح الله آمين ازلو ግን አህዋት በቡአኑ እዝኸውን ከሎ ምናልባት ጊዜ ይወስድ ዓመታት ወንወስድ 10 ዲ 10 30 ዲዩ ሚእቲ ዝኸምዚ ዓይነት ምንዋሕ ጊዜ ኣብዘለዎ ክሳብ እቲ ናይ ዘለዓለም ዝኾነ ነገራት ተለዊጡ ዝመፀና ወይ ከዓ እቲ ሕጂ ዘሎ ናብ ዝሓሸ ነገር ክሳብ ዝልውጦ እግዚአብሔር ኣምላኽ ወላ ናይ ምድራውን ይኹን ክሳብ ኣብኡ ግና በብእዋኑ በብግዚኡ ኣብ ነፍሲ ወከፍ ደቂ ኣምላኽ ብውልቂ ዝፍፀም ለውጥታት ከዓ ኣሎ آمين ኣብዚ ዳንኤል
بزعبا لوط خزارب كله بزعبا زن نجستات ويكا بزعبا زن منجستات بزعبا تاتمص زلا زي تلوط منجست ترا زي كونس شو ابتا اوان تي دانيال زنبرلا اوان ابتا اوان صقم تي استغبر لوط خالو كساب ابتي نوح ناي ملوط زبن نبصح دانيال أبجزء نفسه أبجزء هوته زرعيه التمكر لوطي الله أبتأوانتيا نحنا أون أنا نسخون كنسكرو النخيل أنا خمزي لك مسكرو الزخيل نسخاتكم من كمزي لكم كنتم مسكرو التخولو كسابت زلالة ما وزخونا لوط زمتص ناين وانو لوط إግዚአብሔር أملاح ناقبره خاب جزينا بجزيخه كم زي سجاجرنا هنردنا يعني قدم ناي نبكرنا تصرمونا ناي تبيت منقسم ون رأينا تبيت منقسم جزء نفسه تلويتي انتاي مالتيو عبت بيت منقسم نعبي نيرو ناي نبكرنا تصر سلام أي نورو فرهي مشباري نيرو تقال كومي زبلوتي صحف انت دا استبهالنا يوم كاب قداماي كلاي معرف يبزي حجز حيزنا يزلنا انت دا استبهالنا له كم زبل صحف الله انت هيدي زبل فقد سلسته اتنقص دما حلمي حليمس نتحلمي خفلت منفسي تهاويهو الله بلوم قالت تربي صلخو يكونن زبل زلو تهاوي خلخو يلخو بالكله هوكتي ابغزا انوسو هوكت ابت بيت منغستي هوكت مسنا يزي أبيت منقستي زي مقسان انت دا اللي يخوينو هوكت انت دا اللي يخوينو تساقم انت دا اللي يخوينو أبيت منقستي زترف نقر يكونن كابت بيت منقستي وطيو اتمنفس ناب حزبي ناب كتما ناب هاجر ناب كالوت يساقاقر يتهوكت انتاي دي غيرو اتزاوخو حلمي مستطفو تترجمون كفلت مسدله نتوم ابتا هاجرتي زنبرو طبኛታት ሊቃውንት ዝብሃሉ አኪቡ ነትሕልሙን ነትርጉሙን ንኽነግርዎ ኢሉ ምስተዛረቦም ንሳቶም ክገብሩ ኣይከኣሉን አሸጋሪ ልዕሊ ዓቕሞም ኢሉ ክገብሩ ኣይከኣሉን እቲ ዝወሰዶ ስጉምቲ እንታይ እዩ ካብቲ ምርባሽ ናይተ መንግስቲ ምርባሽ ናይ ኣእምሮ ምርባሽ ናይ ህይወቱ ዝመፀ ትፀገም ናብቶም ሊቃውንቲ ከም ዝሰገረ ንፈልጥ እንታይ ኢልዎም ፍቅዲ 12 እንተራእስ በልና ስለዚ እቲ ንጉስ ኮሬ ይብለና ኣዝዩ ተናደደ ይብለና አስተውሉ ከሙል ቀሰብ ጥራይ ኮናን ከልመክቶ ዝግባና እዚ ንጉስ ኣብ ቤተ መንግስቲ ቤተ መንግስቲ እንተዳ ተረብሹ ካብ ቤተ መንግስቲ ወፃ ዘሎ ህዝብን ሃገርን እንታይ ክኸውን ከም ዝኽእል ነስተጉለይና ኮሬ ተናደደ ስትራ ይኮነን ንዘለው ጠቢባን ባቢሎን ከዓ ከጥፍኡዎም አዘዘ ፍቅድ 12 ጥፋት ክንደይ ጠቢባን ክንደይ ሊቃውንቲ ከም ዝነበሩ ኣይንፈልጥን ኢና ብቁፅሮም ግን በሽሓት ዝቁፀሩ አሜን እዞም ኣሽሓት እዚኣቶም ናይ ውልቆም ገዛነሶም ጥራ ዘይኮኑስ ቤተሰብ ዘለዎም እዩ
قلعة سبيت زلوومي زمد أزمار زلوومي لذي إذا خمس عنيت ناي قتلت سقمتي أواج كوسد كله أنت عينت سقم كمت خمس خل كلها نحن نستقبلون خلينا جن بس أنكن قصي ندد رحوس نديو توم دك أملاح زخونو مع دانيال كومون توم عرفتو نخاطلوهم داليوم رخيبهم مم زون نبعل دانيال كم سجرينا نردع نخل كنستغل نخل نخلو لخاخي مخيد زخيل سجم شجرن أبت بيت منجستي أبت هاجر تخمسة أتوينا نردع كنستغل نخل مبار جابير أملاخ كابتن ناينوح جزء زجورو ببوان زجورو ناينوح جزء لو تطرى زي كونس نايشعة نايوان لو تزجبر جابير أملاخي نتبيت منجستي سلام يبوه جابير أملاخ لو يتوه كيروه نتوم تقتلهم نتوم جناح قتلوا تحاسبهم زنوا برقة نعاتاتهم من عرفته يبوهم كي تقتل طريقهم لذي حوات انتهينا نقول زلنا جابير أملاخ أبزخفو زبن أبزخفو جزي جابير أملاخ كنا تاتكلوت تخيلي آمين آمين ناينو واحد جزي حسابات الله جابير أملاخ جن ناينو واحد جزي حسابات كساب زفتصم نن وانوها نابت جزي تخبص حنا زخ نن وانوها جابير أملاخ أول كسبات لوطي يقبري خيار يقبري أبا يقبر أباهم يقبر أباخي يقبر أبنو سكن يقبر غيرون له تلوطي إذا ترايون أيكونن نيرو تلوطي أبت بيت منجستنا محاضرة لوطو انت غيري تنقص عرفت سلازر خبت راي أيكونن سلام سلازر خبت راي أيكونن أبتي صحف انت دا أستبهالنا كافودي 40 شوعتن كم زبل صحف نملكت ويكا نرئي تنقص الرأيو عملخاختو زلوت على خلتاتكم زلو دانيال نتنقص بديه وي نزل حلمين نتترق من كتفلت أن تخيل ديخا إلو مسحاتته مانم أبز مدرز خفلتك هذا خيل يلبون تم طبيبان يخونوا أنا وأنت خونكيلو وي جن أتي أب سماي زلوا أملاخ نسو كفلتك خالي آمين كفلتك هاي كبرنا أملاخ كم زي غيرو بديه وي أستقبلوا ما أبي أبتهاجر كنا عينت أملخت أوت كم زنبرة كابتي أملخت أوت كنستقبلوا نخيلك دانيالن توم أعرفتون أسماتهم لويتوا أسماتهم كيروا كلوتو خيرو خلو بسمات نايتهم أمالختو غيرو يلويتوا سلزي زوم أمالختي زياتهم جزء نفسهم اتي لوطي اتخيار كغبرو ايكون اتي اب سماي زلو እግዚአብሔር አምላኺ ንሱ ይخلوطن كخيرن زخيل ይሉ كبدو خلينا نملكته زلنا قوميلو هجي نايت بدهوتي وصيت نستغلو
أفقدي 46 تايبل شعو نقص نابكرنا صور مالس مستنقرو مالتي تحلمون تترجمون مستنقرو شعو نابكرنا صور نقص نابكرنا صور بجنبارو تدفيو ندانيال سجدالو مسواكي بالعن اتانن كقربلو دما عززه فقدي 47 اتنقص ندانيال نسخا نزا مستر ازي اخت قلصا خاب كالكاس اتي املاخكم بحقي املاخ امالختن غويتا نغستاتن غلاص مستراتن ايو الى ملسون نسبلينا مو آمين دانيال كم تغيرو خبدو خلو خزي خغلص زخل اتي اب سماي زلو املاخ طراي نسو طراي يلو مسبلو اتاز مسكرا زلو مسكر كا نسا زيايا دايلو املاخكم سي بحقي املاخ امالختي ايو آمين آمين بس نايزي غويتا نغستات ونيو توم ناي مدراو نغستات كريم آمين غويتا ايو بلا زلو غويتا تتوم بدحريو ناتلواوط ناتقايرو زمصو زلوون كيترف ناتاتوم غويتاي غويتا نغستاتي ገላጽ ሚስጥራቲዩ ኢልወል ስለዚህ እንባር አህዋት አብዝኻ አኽነስተውለ ዝግባና ካብ አምላኽ ተሃቢኡ ካብ አምላኽ ተሰዊሩ አምላኽ ከይፈለጦ አምላኽ ተዓሽዩ ተሰዊሩ ክነብር ዝኽእል ነገር የልዎን آمين آمين ኩሉ ጉሁድዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላኽ ኣይኮነን ዶ ናይ ዘመናት ናይ ዓመታትን ሲ ነናይ ሰከንድ ነናይ ደቂቃ ነናይ ሰዓታት እውን ነናይ ሳምንት እውን ከይተረፈ እግዚአብሔር አምላኽ ኩላ ኣብ ቅድሚ ግልጥያ ኩነታት ናይ ዓለምና ንርአዮ ኩነታት ናይ ሃገራትና ንምልከቶ ንርአዮ ካብ አምላኽ ተሃቢኡ ካብ አምላኽ ተሰዊሩ ደኾን ኸውን ዘይፈልጦ ኮይኑ ድኾን ኸውን እተኸምታ ዓይነት ጥፍኣት እተኸምታ ዓይነት ፀገም ሽግር ዝኸውን ዘሎ ኣይኮነን አምላኽ ካብ ካልእ ለዊጡ ኣብዚ ክበፅሕ ተለዊጡ ኣብዚ ክበፅሕ ከሎ እግዚአብሔር አምላኽ ተሃቢኡ ወስ ካልኦት ሓያላትን ብርቱዓትን ኣይኮንን ዘካይድዎ ዘለዉ እቲ ፅዋእ ናይ ርስያን ክሳብ ዝበፅሕ እግዚአብሔር አምላኽ ይፅበየሎ እቶም ነገስታት ካብ ዘበን ናብ ዘን ክልውጦም ከሎ ናይ ነፍሲ ወከፎም ፅዋእ መመሊኡ ክፈስስ ምስ ጀመረ እዩ ዝልውጥ ካልእ ካብኡ ዝሓሸ ምናልባት እውን ክሳብ ዝመልእ ካልእ ዝሓሸ ምናልባት ክሳብ ዝመልእ ካልእ ዝሓሸ ገይሩ ዝለዋውጦ ዘሎ ክሳብታ ዘይትልወጥ መፅእ መንግስቲ ከምኡ እናገበረ እግዚአብሔር አምላኽ ንምድሪ የካይዳ ኣሎ ስለዚ እንታይ ኢና ንብል ዘለና ንኩሉ ኩነታት ብዓይኒ አምላኽ ንርአዮ حجزنا በአመለኻኽታ አምላኽ ንርአዮ ብሻርነት ናይ አምላኽ ንርአዮ ሻራ ናይ አምላኽ ንኹን ምስ አምላኽ ነሻሩ ካልእ ሻርነት ኣይዋፃናን ካልእ ሻርነት ቁም ነገር የብሉን ስለዚ ሻራ አምላኽ ዝኾነ ዘበለ ሁሉ ክሳብቲ በብኣኖ በብግዚኡን ዝመፅእ ለውጢ ዝሓሸ ኮይኑ ወይ ከዓ እግዚአብሔር አምላኽ ክሳብ ዝልውጦ በብኣኑ ንዓይ ንኣኻትኩም ከእግዚአብሔር አምላኽ ኣብ ዝሓሸ ነገራት ዝልውጥ አምላኽ ከም ዘለና ጌርና ከነስተብህል ይግባአና እዩ آمين حجزنا እቲ ካልእ ዝገበሮ ለውጥታት እውን እንተዳ ኣስተብሃልና እንታይ ኢሉ ኣሎ ዳንኤል ኣብቲ ፍቕዲ 21
نسون زمانات ورحاتن يلاوط نجستات يسعر نجستات ونكا يشيم مسبله نتوم طبيبان طبب نتوم استوعال تخا مستوعاليه نستوعل لاينا بزيا نتوم طبب زي بلوم طبب يهوم ايكونن كم يكون تنتم زلا نتوم طبيبان نعم كم قبر لهم يرقص نتو طبب زي بلو طبب هوي ابزغنا نتو طببኛ مليسو طبب نتوم استوعال تخا بلنا نتوم زي استوعلو طبب ايهو من ايكونن زلنا زلو نتوم اقديمم مستوعال تزخونا عاتاتهم كمستوعال يوسخهم ازي بزعبا غزا نفسي يزارب زلو بزعباتهم دق املاح يزارب زلو تمعرتو كلهم بطبب እግዚአብሔር አምላክ ካብ ጊዜ ንስነቶን ጀሚሮም ተመሊኦም ዝነበሩ ሰባልኩም መሃኖም እቲ ጥበበኛ አምላክ ነዞም ድሮ ጥበበኛት ገይሩ ዘዕበዮም ዝነበረ መንእሰያት ኣብ ህይወቶም ኣብ ናብሮኦም ካብ ጥበብ ናብ ጥበብ ካብ ምስትበሃል ናብ ምስትበሃል ይልውጦም ይቅይሮም ከም ነረይ አሜን ገና ክንልወጠሉ ዝግባአና ነገራት አለ አሜን ገና ክንቀየረሉ ዝግባአና ነገራት አለ አለው ብዙሕ ነገራት ክንመሓየሸሉ ክንልወጠሉ ክንቀየረሉ ዝግባአና ነገራት አለ እዝን ወድዝን ስለዝገብር እግዚአብሔር አምላክ ይቅይር ይልውጥ ዘበናት ይልውጥ ዘበናት ይቅይር ኢሉ ዝዛረበሉ ዘሎ ባርሕዋት አምላክና አምላከይ አምላክካ አምላክኪ ናይ ነውሕ ዘበናት ነገራት ይልውጥ ነና እዋኑ ነገራት ውን ይልውጥ አሜን ንዓይ ለዊጥን እርግፀኛ ንዓኺ ንዓኻ ኩላህና ከም ዝለወጠናን ከም ዝቀየረናን ስለዚ ሻራ አምላክ ንኹን አሜን ምስ አምላክ ነሻሩ አሜን አግዘን ኣብዚኣ ወዲእ ኣለኹ ጎይታ ይባርኽኩም አሜን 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 አምላክ ተመስገን አሜን ስሙ ይባረክ ርግጽ ዘበናት ኩነታት ኩሉ ዝልውጥ ንሱ ግን ተለዊጡ ዘይፈልጥ አምላክ ኩነታት አሕሚቁ ዝለወጦ አምላክ ይብልናን ኣዋል ሓደ እዋን እኳ የለን ግዜ ከፊኡ ወይ ኩነታት ከዓ ምዃን ኣብይዎ እግዚኣብሔር ተሰዓረሉ ኣብ ኩሉ ግን ሰዓሪ ኮይኑ ይወፅእ ኣብ ኩሉ ድማ ልዕሊ ሰዓርቲ ከዓ ነቶም ናቱ ይገብሮም ዝተማሃርናዮ ናይ ሎሚ ምሸት እቲ ምስጢራዊ እግዚአብሔር አምላክሲ ኣይኮነን ዶ ንሰባት ውልቂ ሰባትሲ ንመንግስታት ከይተረፈ ዝገዝእን ዝልውጥን ምዃኑ ኢና ዝተብሂልና ስለዚ እንታይ ክንብል ኢና ብዙሕ እዋን ተስፋ ንቆርፅ ኩነታት ዘለና ናይ ዓለም ክንርኢ ከለና ፖለቲካዊ ኮንዲሽንስ ክሳዕ ክንዲቲ እቲ ስልጣን ብብዙሓት ኮራፕት ዝኾኑ ሰባት ተታሒዙ እምበር ዶ ክሓልፍ እዩ እምበር ዶ ክልውጥ እዩ እንብለሉ ሰዓት ኣሎ ግን እግዚአብሔር አምላክ ዘይልውጦ ነገር የለን ኣሕዋትን ኣሓትን የገርም እዩ ኣርባዕተ ኣብ ከም ዝሓወይ ግርማይ ዝበለና ዝመሃረናንሲ ኣብ ዓለምሲ ኣርባዕተ ዓብሊል ዓለማት ወይ ከዓኒ ወርልድ ፓወር ዝሓዙ ኣርባዕተ መንግስታት ጥራሕ ይብተስዮም የገርም እሳቶም ከዓ ኩሎም ኣርባዕቲኦም ብዘይ ቁፅፅር ናቱ ብዘይ ምትሳእ ናቱ ኣይትስኡን ብድሕሪኡ ግን ነዞም ኣርባዕተ ዝመስሉ ክመስልዎም ኢሎም ብዙሕ ተበገሱ ኣለዉ ካብኣቶም እንተደኣ ክንቆፅር ጀሚርና ቦቶ ሞሶሊኒ ምስ ናይ ጀርመን መራሒ ኮይኑ ነዚ ተሲኡ ክልውጥ ኣይኮነሉን ግን እዞም ኣርባዕተ ግን እግዚአብሔር አምላክ እቲ ዝደለየ ናቱ መገዲ ከስርሖም ኣተሲዎም ስለዚ እዚ ኩሉ ግን ናይ መን ክልውጥ ናይ ደቁ ስለዚ ከም ደቁ ተስፋ ክንቆርፅ ኣይግባአናን
نسو زي لوط نخل جنز لوط أملاخ سلازلنا بوخن أمن يقبعنا زي أحواتنا حاتن أبالتوك زلهم يخون أبزوم ويكا فيسبوك لومي من الباسك زي أبي وودكم أزيو أنيو أزيو بس بيسيو خمتي مريم مارتان زبرو ناي حون أخيلو ابن خويني زبرو أي كالني نبلو اللواناتي هلو جن እግዚአብሔር አምላክ ሳኔ የለን ክልውጦ غيره ስለዚህ እዚ ኣብ ፌስቡክ ኣለኩም ደጊምኩም ደጋጊምኩም ስምዕዎ እትና ኣምላኽ ደይሳኣኖ ንሕና ኣይከውንኒ ካብዚ እንዳሓርሲ ኢደይ ሂበኤ ኣይልወጥን እዩ ዝበልናዮ እግዚአብሔር ግና ከልዕሎን ክመልሶን ከተስኦን ይኽእል እዩ ስለዚ ብዙሕ ካልእ ግዜ ክወስደልኩም ኣይደልን እየ ግን كل ذخيل أملاخ علونا كل ذخيل أملاخ سلذلنا كل ذخيل أملاخ كأني كمز أمثله مجدتات كأني مريحو زبط صح علونا سلذي نسجن بوالا حدا زي الوقت قالوا السيو إبراهيم قدامي معرف قد 10 تجمير لنا دانيال كأ يرجع خلاي معرف بملو أورينا يو دقيمنا نببمو علوكم ريكارد خوانا وانت دليهم سمعوه شعوك እግዚአብሔር أملاخ انت يالو نسخا زي تخولو أبهي واتي زي كال نجار بزح نجارات علو زيزلو سخاقن زي تخولو يلن إلنا أو كان معقو ويتاي دقفنا كنصلينا كرني فيسبوك نسعونا كنصلينا بدحريو عدل كبابكمي نግዚአብሔር أملاخ أبهي واتكم زي قبرو التزاربكم تليخ تمسكرو له خم فقالو أقدمنا جن حجي بصلاة كنصلينا سلذي كلنا بصلاة نقرب مو ويتا بذا أوان زي أبك المزفان تقخان قرب لنا أحياوي أملاخ كنكيرو زي كألنا يو بحر لنا كنكيرو زي كألنا يو personality لنا كنكيرو مخالو دسانا وغزيابير زانتا هيوت اللنا كنكيرو وغزيابير أملاخ زي كونلنا كألثون اللنا ناخاقن دسانا كان غير يلن زبناتن منقستاتن زلووتكا كل نقرن كأويتاي كسرح عندنا كقلبت أونز قبركا وغزيابير أملاخ بزا وانزي أدما أتينا أنا مخال زابينا نعنا مخال سألنا يو ناي حدارنا قد دايديو ناي سرحنا قد دايديو ناي بحرنا قد دايديو كل نقرنا بخانم صلنا كالا أملاخي خا قزين زبناتن زيلو تأكا السخاقنا نخلو قزين زبناتن كنتاتن كله تلوت كم زد أمثل أملاخ سلذل خنانا مسكنا لنا بزامش زي أدم هاويتاي اتنسب زي كالونا أخاي كالك كايمو لومي مشت أباي يخون أبزا محواتي مخال سينا يو أيكون الليني كغيرو أي كالكون تسفا قريس إيه إنه لولو نقرات زلو خلو نسخالو مختلوط أو نابخانا معقوبو لنا زج أنا وويتا هيوة ذهبك حجوهن هيوتنا وويتا يسوس كتنس تقبر أملاخي خامو زامشة زيئة أبكندي قزاء رأسين زوم ذهب كاني أحواتن كويني قرب نسخا مرح نسخا سرح نسخا خاف ترفق زي مسانا خون عيت فلينا كلن بخلن كم تسخات فتوان سخات دليون مسانا تكون لمنكاس معنا آمين آمين ويتاب رخيب لكم فيسبوك لكم بحلفي ويتاب رخيب لكم فيسبوك حجخنا عطوينا أبزوم جنا زلخمن كمون أبالتوك زلخمن جنا كلكم እግዚአብሔር أملاخ خباكم زحدرو أبهي وودكم كأ زنبرو نجر ترى اللي خينو أمو እግዚአብሔር زغير اللي تبلو نجر تليو كم فقاد أملاخ زلنا غزي تتقاملو تزاربو سلازي اتسترف غزي نواخاتكم كمولسئ نفيسبوك قدمو كنعصو
ላይፍ ስትሪም